بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سورة الأعلى مكية. سورة الأعلى مكية. سبح اسم ربك الأعلى. سبح اسم ربك الأعلى. سبح اسم ربك الأعلى. سبح اسم ربك الأعلى. الذي خلق فسوى. الذي خلق فسوى. الذي خلق فسوى. الذي خلق فسوى. والذي قدر فهدى. والذي قدر فهدى. والذي قدر فهدى. والذي قدر فهدى. فهدى. والذي أخرج المرعى. والذي أخرج المرعى. والذي أخرج المرعى. والذي أخرج المرعى. فجعله غثاء أحوى. فجعله غثاء أحوى. فجعله غثاء أحوى. فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى. سنقرئك فلا تنسى. سنقرئك فلا تنسى. سنقرئك فلا تنسى. إلا ما شاء الله. إلا ما شاء الله. إلا ما شاء الله. إلا ما شاء الله. अल्लाह पाक कलाम को मोटा भी करना है, पुर पढ़ना है और थोड़ा सा खींचना भी। माशा अल्लाह। माशा अल्लाह। इन्नहु यअलमुल जहर वमा यख्फा। इन्नहु यअलमुल जहर वमा यख्फा। इन्नहु यअलमुल जहर वमा यख्फा। إنه يعلم الجهر وما يخفى. ونيسرك لليسرى. ونيسرك لليسرى. ونيسرك ونيسرك لليسرى. فذكر إن نفعت الذكرى. فذكر إن نفعت الذكرى. فذكر إن نفعت الذكرى. بس.